السلام علیکم منی گلیں چاروکاں، چونیں شما؟ وش جوڑ خیریت سرے؟ امید شما درو وش جوڑ خیر و عافیت سرا بئے۔ ما پدا مچو کافی ٹائم بعد ولاگ بنائینگ ءَ، چیا کہ منی طبیعت صحیح نہ بوتا، اے وجہ چہ ما کمو ریسٹ کتا۔ نوں انی ما پدا انشاءاللہ تعالی وتی ولاگنگ سٹارٹ کنگ ءَ، اور نوں شما منی ویڈیو آنا ڈیلی چارت کت کن انشاءاللہ۔ اور من اے گوشگ ءَ کہ ما مچی روے منی پرنسز ءِ برتھ ڈے، تو اے استا سامان گرگ ءَ روے، ڈیکوریشن ءِ، اور ما منی کمو چاہ بنائینگ ءَ۔ ایشی بعد پدا گڑا ما رواں۔ ہاں، شمارا چہ اے ما گوشگ لوٹاں کہ منی مطلب ما ویڈیو دیر دیر چہ اڈ کناں، شاید ہمے وجہ چہ منی ویوز اور سبسکرائبر نہ بڑھگی آں۔ تو منا شمارا چہ شما شمی ریکویسٹ کناں اگین دوبارہ کہ منی ویڈیو آنا واچ بکنی اور ضرور واچ بکنی تاکہ منی ویوز اور سبسکرائبر ببڑنتی۔ چاہ ریڈی بوتا، نوں منی دل ءَ گوں مرچی سیاہیں چاہ بنائے، نوں کمو سیاہ چاہ وراں۔ تو آئی بعد ما شانا وارت اور شمی گونا کمو ما ڈسکس بھی کت۔ نی پدا ما رواں گورا، انی مطلب ما روگ ءَ وتی ہسبینڈ ءِ گونا پرنسز ءِ جو برتھ ڈے سامان ءَ ڈیکوریشن ءَ ہمائنے گرگ ءَ، گورا پدا ملیں شمی گونا۔ تب تک کے لیے بائے بائے۔ ما ادا یاتگی پرنسز ءِ برتھ ڈے ءِ سامانانی گرگ ءَ، یہ مارا سجیسٹ کو شی برزا بروی فرسٹ فلور ءَ توکل شاپ۔ نوں بارے چارے۔ ما ایشا سامان گتے نا، دگہ یک چیزے مارا لوٹگی، آ ادا نہ ملے، مارا جالے دکانانا یہ چارے، اگر ملے زوری، نہ ملے گڑا در کئے روی لوگا۔ آ شاپ جو ما شتی توکل ءَ، اودا آ چیز نیست اتا، تو ما ایر اتکی ادا ڈنے سائیڈ ءَ یک دکانے است اتا، اود ادا چہ مارا آ چیز ملے، نوں ما ایشا زورے، ما در کائے روی لوگے نیمگا، بلکہ چارے دگہ کجا ملکے منی سر کپت، ہمودا روی، گڑا شما منی گونا کنیکٹ ببئی۔ من ادا اوشتاتی کہ ہمو سبزی گرگے، شنے سبزی ماشاءاللہ چو وش وش ءَ صاف ستھرے ءَ ایرا درو۔ اچ سبزی گرے، دا چہ پدا ما روی لوگا۔ اے نیکسٹ ڈے جو کہ منی پرنسز ءِ برتھ ڈے والا روچی، تو پرنسز ءِ ڈریس اور منی ڈریس ما کشتگا، پریس کتگا، نی ما اشانا ویئر کنیں۔ ما ہمیشی ریڈی بوتو، بالکل تیار بوتو، میک اپ شیک اپ جت، وتی ڈریس ویئر کو۔ اے منی چپلانا اگنور بکنی، چیا کہ ما انی فی الحال ہمے چپل پادا کتگا۔ اے من سیٹ گورا کتا، جو کہ ما بولٹنا چہ گتا بوتا، باز وشی نازکی سیٹ اے، اور اے بریسلیٹ ما گل پلازہ چہ گتا گتا۔ تو ما ہمیشی میک اپ شیک اپ کتا، نوں ما تیار ہوں، انتظار ہوں کہ کدی نہ کدی منی ہسبینڈ بیتی۔ اور نیلز جو نیل پالش آ من اے والا جت، منی کرا سیم کلر نیست ات، تو من گو کچھ نہ کچھ بلگ۔ ماشاءاللہ، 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 مئی برتھ ڈے گرل بالکل تیار ہے، ریڈی، نوں بس روگے واسطہ۔ لیکن اے گدانے گنے یکدم کمفرٹیبل نہ بیگ نہ لگگ ءَ۔ ای بار بار سرا چیشا کشگ ءِ کوشش کنگ ءَ، ما گرگ ءَ لگائینگ ءَ انتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس دعائیں تو وتی یاد بکنے۔ اللہ پاک صحت، تندرستی، عمر جانی بدنتی۔ ایشی پرنسز ءَ وتی کراؤنی گوشنتی یا ہیئر بینڈی گوشا، خبر نہیں، ایشی کشے اور ادا نوں سر پوٹے ڈروئے توکا پٹ پاس کنگ ءَ۔ اور میں ادا سیفٹی پن جت و من گو اشی چیا ما لوز ءَ ما کمو پرائی گتا کہ چک رودگ ءِ توکا ہمیشہ شے گودا درود لوک ویگ ءَ جلدی جلدی ماشاءاللہ۔ تو برتھ ڈے سیلیبریشن ختم بی، پدا ہمیشہ گدانا چینج کنا چیا کہ منا سردی۔ ویٹ کنگو ما آئزو ءِ بابا ءِ واسطہ، آئزل ءِ بابا بیتی، پدا بس ما روی۔ پرنسز، ماما کی جان، او کبانا۔ ای بابا نہ چاری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے جنت اے جو کہ پرنسز ءِ برتھ ڈے ءَ یاتا اور ما یاتو انی ہالا جو کہ اے رند ہال اے، ادا علی مارکیٹ ءَ چہ پہلا تر کیتی اور آرٹوک ءَ چہ کمو دیم ءَ۔ اے درو ڈیکوریشن کتگاں پرنسز ءِ چاچو جان ءَ اور آئی ءَ ہیلپ کتا پرنسز ءِ مامو جان ءَ، منی کستریں برات ءَ۔ ماشاءاللہ وشی سبک سبک ڈیکوریشن کتا اور ما ادا سیلیبریٹ کتگی پرنسز ءِ برتھ ڈے۔ ما زیادہ مردم نہ گوشتگی، وتی فیملی والا بوتگاں، مطلب مشی ہمے فیملی مردم بھی باز آ، تو لہتے مردم انگا تک نیاتا بوتگاں۔ اے نوں برتھ ڈے کیک ءَ جو کہ صوفیہ ءَ ہما تھیم ایر کتا بوتگی، کارٹون ءِ ہما تھیم ءَ۔ اے برتھ ڈے کیک ءَ ماشاءاللہ چکا اوشتاتگاں درو اور انتظار کنگے کدی نہ کدی کیک ءِ کٹنگ بیتی۔ اور پرنسز ماشاءاللہ وتی بابا جان ءِ گون نئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انچو منی چک حیران بوتا کہ مردم باز دیستا نا کہ ماشاءاللہ باز کندوکیں چکے اور لیکن اے روچا چو موری کمو دگی دگی پیم۔ درستانا ورگ وغیرہ وارتا شتا۔ فائنلی لاسٹ ءَ من نوروز ورگ ورگ ءَ۔ نوروز منی ہسبینڈ ءِ نام ءَ، پرنسز ءِ بابا جان ءَ۔ تو نی ما بھی روگ ءَ لوگا اور ماشاءاللہ وشی ءِ سرا پرنسز ءِ برتھ ڈے بوت ختم۔ وتی دعائیں توکا مارا یاد بکنی اور لوگا رو شما کمو باز ہبر کنم۔ مرچی منی میک اپ ایشا جو کہ ما لائٹ مطلب میک اپ کتا، زیادہ ڈارک نیا منی حساب ءَ چی۔ اور وتی دعائیں توکا مارا یاد بکنی، پرنسز ءَ ڈھیر سارا نیکی دعا بدئی اور ماشاءاللہ ضرور بکنی۔ ملی نیو ولاگ گنا، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔